جبرنا كادن آدنگ جواکی افدمو حمود میخوش بینرو تماشاوان هجا. ام به هفته‌جی به برنامه کو به مجاره کی جدا لپشبری ونه. فستیوالا فیلمان آمده کجارا سیمین تل درخستن پشت 8 سالان ته برای برن. 8 سال بو قیوم و آواهی آنجی وی باجاری برای بر او ندشت کو خباتن چاند و هنری ین کردی بین لدرخستن. لی دوی فستیوالی دا گلک فیلم جی بشتر بونه 8 و 4 فیلم بشتر بونه گلک جوان فیلمن کو متراژ درژن بلگه فیلم او گلک فیلمن خوش تداهنه اف پیواجویا کو قلاوه تکرین آشتی و جواکا دموکراتیک باندوره کی چوال سر چاند و هنری آنجی سینمایا کردی دکه هکه کو ناوه و کومن و او کومن لوی وره کرین و چوا لوی دره کومونا فیلمان آنجی آ سینمایا کردی لباکور وره آوا کرین وکیا روجاوا اما به بشتارو میوانن فستیوال رباخ بن کا اتمسفرال بر کا پیواجوه هی او پیواجوه سینمایا کردی آنجی فستیوال چوا دنرخینن برنامه ما دست پید کرد پیواجوه آشتی و جواکا دموکراتیک پیواجوه که گرینگه جبوی پیشکتنا چاند و هنرا کردی بتایبت. ای وقتی که عمل سینمایا کردی جبنن قاده که چاند و هنرا کردی و قاده که مهمه سینما. چونکی سینما اتکاری دنگ و ایش و آزاری که تلپای خواهش دینه حتی امریکا حتی روسیه 5 پارزمین جهانی و بجی او دنگ ودی. اب پیواجو باندوره که چوال سر کاروبار سینمایا کردی و فستیوالی کرد. نهاج بو پیواجوی افیاد کارم بجم یعنی شبکو فراست ما نزیکبونا ما بردوزی ما هنری جا کو سینمایش بجم امش خو پرچاندی پر اولی پر نتوی دفکرین لی ام تایبت خوازن سینماگری کرد و ام بجن و پیواجوی دا تایبت بین گل هف نقاش بکن یعنی ام دکارن چه بکن چا بکن سینمای چا پیش و بخن که مافی ما چنه نقاشی ما سر چه اساسی نه ام زیادتر جبوی ما گرینگی دا سینمای کو سینماگرین کرد ای چارالی کردستان و تایبت دیاسپورای بین و داره هن نقاش هف درا بکن بینه که جبو کو ام بکار بین بین خوب استینن به هفرا نقاش بکن و سینمای پیش بخن جبو ما تایبت خواست که ام و فستیوال دا سینما گریک کرد و ای بیان ای کو دروا و بد بینن گه باه و سینما گشتی جهانی جی چه افته ده ام کارن چه نقاش بکن و چه پیش بخن و هم ام جوان سودا بگیرن هم اجمل سودا بگیرن برکن بجن هن ای ام دوکو فستی هاتبون ای فستیوال کو دوکومنتر هری مزنیک جیا جهانیه او هاتو مثلا پر باش دیتن یعنی جبر کو اوج تجربه و پرن لی ام اوقات زور و زحمت و زختاجی دیسه ام دکارن اوقات اشتاب کن او هیزا مهه ام و هیزا خود بینن جبویج مرا گرینگه کو ام تکلیه کو در و ولات کسان را بکن سینماگر را بکن هنرمند را بکن کو ام به را دکارن سینمای چاز خورتر گشتر بکن هنگ جی پرسامن او برس رزدار جلان قال کومون بونت که کدوه ام ایدی قاعده رخصتن بونه خو به وی اوایی بکن کومون جبوی سینمای جی حوجداریه که آن حوجداریه که چونکی نمونات هیل روجاوا کومونا فیلمان آنجی کومونا سینمای هیه جبو وجه حوجداریه که گلو یعنی جباز ویاد کارم بیشم یعنی نجبو متنی نه جبو همو سینما گره بمن وسه جبو ما کرده تایبت وسه یعنی ام بیشن کومله ما روشلات ناوین سینمای هیه ام به کولکتیو دخبتن یعنی دبی کو جانا تو کاری دنگ بگی دبی کو جانا کامera بگی دبی کو جانا پش کامera وادر اپاقش بگی یعنی به قومین به کولکتیو تو کاری بخابتی تو نکاری تکانه بخابتی تو دبی کو میجی کولکتیو تو کاری بروی بچی تو کاری خوری خستن بکی و ری خستن که خورد بکی زوجنها دما كنت قال فستيفال كرديت كي فستيفال فيلم دا سينما كرديت بيراته وقت سينما كرديت قال وبكي تاني ميرو درنن من غير كان بيراته جن مهم مجبوي به السينما كردي دا جن لكود ساكنند كيجان استدايه دويا چواد بيني بقاسي كتل فيلمك دا شيكريك او تهنك بيوام جولي
پرسه gelek baş ji ber ku bi salan em ji heman pursê dipirsin çima sinemaya Kurdî de birasî ne tene sinemaya Kurdî sinemaya cîhanê de jî mixabin jin pirkê min ev jî ne ji ber ku jin naxwazin sinemaya bikin ji ber serdestiya mêran ev sinema wekî qada mêra hatiye ava kirin û mêr li wir de ji xwe re ciyek çêkirin û zû bi zû naxwazin zehf jin jî bikevin vê qadê lê sinemaya Kurdî de hêdî êdî derhenêr û wekî kesên ku sete de dixebitin jin pir zêde bûne ber bi zêdebûnê ve diçe ev ji hinekî jî bi giredayî ew ê di salên borî de hinek zehmettir bû ev yek lê pêşerojê de ez bawerim ku ev ê zêde bibe mînak mesela em çend filma de xebitî lê di nav tîma filman de taybet ez behsa kamerayê bikim behsa tiştên teknîkî bikim jin pir kêm bûn li wir de lê niha mesela ez dibîsim derhenêrê dîmenê yan jî deng yan jî kamera kesên ku bikartînin êdî jin jî di nav wan de hene yani ez wekî jinekî Kurd ji Bakur dikarim vêkî bijim ku em wan xadan divê tenê nehêlin divê vala nehêlin ku hevalê mêr ê sînameger wê qadê wekî tenê ya xwe nebînin Peva ji bandorekî çawa wel ser qada sinemaya Kurdî bike an jî çand û hunera Kurdî bike. wê azadîtir bike ji ber ku em ne azadin yani em gelekî bi salan e em bin destin û ev jî tabii ki tekiliya wî bi hemû qadan re heye her wiha bi hunerê re jî heye hekî qadekî ne azad bê tu nikarî film jî bikişîne tu nikarî dengê xwe jî derxî tu nikarî nivîsekê jî binivîse ew wekî cardin dubare bikim ew min jî tofan heke sermera bê em ê karibin hunera xwe nîşan bin em ê karibin tiştek ku ji destê me te bi kîjan alî vebe em ê karibin wanekê bi pek bireve bibin lê ev pir bi ew ê re giredayî niha ev pêvajo ji ne tenê ez behsa ji bo Bakurê Kurdistanê dikim yani îro tekiliya me bi başûr re ji wê zêdetir bibe rewşlar re ji wê zêdetir bibe yani ji ber ku em ê xwe azad hîs bikin ew zext û zordariyê li ser xwe hîs nekin em ê bi rehesanî hunermendê wê tê jî tekiliye deynin û bi rehetî çûyîn hatina me wê zêde bibe di nav tirsekî de di nav ew ê deke ew ê de em namînin yani ev jî tabii ki wê hunerê jî pêştir bixe Peva ji wekî mewsa derbas kir gelek dijwar bû. Tu jê bandor bû, ez jê bandor bûm, sînemegerên Kurd, şanogerên Kurd hemû kes jê bandor bû gelek kes neçarman ku derkevin dervayê welatan cezal wan hatin birîn. Lê pêvajoya ku em îro tê dane pêvajoyekî qala aştî dîsa têkirin. Ev pêvajoya aştî û civaka demokratîk çi qas li ser qada çand û hunerê û sînemayê dike. Yani ez bawer dikim ji bonî sînema wextê mirov bahs bike pêvajiyê wisa tamam astengî çê dikin ama hepkî mesele li cem me ye yani sînemaya Kurdî di salê 2010 12 de wan çaxa hevkî hêvî pir mezin çêbû rastî jî dema cegerxwên û aramtîgeran diwarê akademî de xebat hatin kirin da wê çaxa hêviyê me gelek bûn ciwan pir bûn ciwanekî nû derketin mirov hêvî dikir ku tiştek çê bibe lê em bi xwe teqinên yani mirov zêde mana ji xwe neger yani wek sînemagerê Kurd em bi xwe dûr de teqinên teqan çîkik çêbû em sekinîn gelek sebebê hene yani sebeb ne tenê meselê siyasî hevkî mev jî girê de yani divê em xwe bibînin yani piçik derziyê de xwe rakin tamam aneka mesela divê pêvajoyê de yani gorî nerîna me xebatê herî mezin ku bêkirin yani warê siyasî de kar hatî kirin ew aşema xwe derbas kir yani pêvajoyê xwe derbas kir dema aneka herî pir zêde li ser saziyê çand û hunerê û ziman û edebiyat yani Tarî bi rêxistin bike. ez vêya dibêjim yani alî rêxistinî de xebatê herî mezin ku bên kirin diwarê çand û hunerê de û ê ziman û edebiyatê de yani ev saziyê heger xwe bicarek din bi rêxistin nekin û stratejîkî nedin pêşiya xwe stratejî zaten ji bo wan e ji bo vê pêvajoyê heger evana xwe bi rêxistin nekin û stratejîkê nedin pêşiya xwe tenê dîsa li benda siyaset siyaset karê xwe kir karê xwe kir û dike divê em xwe bi rêxistin bikin em ji nû re xwe bi rê bibin stratejiya me çi ye wê xebatê menî çandî bi kîjan alî de herin li wê gorî heger xwe amade bike û xwe hazir bike wê barê herî giran li ser pişta wan gerek em vêya bînin barê herî giran aneka
لسر پشتا سازی چاند و هنری ای زمان و ای ادبیاتی. اون تبلی بشتاری فستیوالا فیلمان یا آمده یا سیمین بونه هنه که هم توازن تو اتمسفر علاقه سینمای کردی فستیوال کردی جمعه بجی چه وایه لجیک بین آمده فستیوال که اوسا پشت 8 سالات دل درخسته بله از پاست کم گو جبوی و فستیوال گوز دعوتی فستیوال کردم براسی سپر پرکه خوشم جبر چیز برگو براسی 8 سال فستیوال چه ندبو جبر قایما جبر زختن دولت لنها او فستیوال اوسا چه کرنه و باکرنا همو حوالا براستی یعنی سینما وان لیستیک وان در هنر و نویسکار ابتشتی که پر خوشش بویم جبر گو همو حوال ما هفدو بدين جاري كدن ام همو هات جم هفدو سينما كردي هات جم هفدو فيلم بدهان فيلم كردي هنا يعني براسيج كي يعني نها اري فيلم نو كافنجي هنا ليش برغو 8 سالات تشتكي نورمالا از شابج يعني ادي ام دبينن اوقا چند سالات 8 سالات ما پر فيلم چيك کرنا پر سینما کردی چه بویا پر مازن بویا از بین بو ادی دبیو که سکتور سینما کردی هین جبرویش که از پر که خوشم جبرو که دی امکان فیلم خو نشان بدم امکان فستیوال مازن چه بکل لبله گرکا ادی فستیوال ما جب وکا قان یا جو وکا برلین وکا ونیدیک او وکا روتردام چما ما حقیقه ماجینه ما میگه که نملتکن یعنی جبروی که آمده از باورم پیشروج ده او فستیوال که نتاوی و پرمازن چه بیش برای که از پرکیف خوشم نه سینمای کردی آنجام بجن لامریکای روزن فیلمین کردی تل درخستن لآلمانیا تل درخستن لباشور تل درخستن لروجاوا هات درخستن لور هات درخستن مروت کاره بیشه کو اپ پیواجوان حال ترکیه آخافتن جهنه کی پیشوان آستنگان جرات که تگوت یا سینماگرین کرد حمول ورد بن سیوانا آمده دا کمبونه کسی گو نگاری بون ورن همو هات نه کسی گو نگاری بون ورن ولات خو ورن دولت اخسر اخا خو في السينما وان هات نفيدري نهال نل لامريكا لشيكاغو لوس انجلوس فيلم فستیوال فیلم کردی هن لهامبورگ امی سال امیا 16 مین چکر لهامبورگ اب 16 سال فستیوال چت کن لهامبورگ یاد رخو که از بیشم یعنی اسقارا کرده یعنی پر فستیوال کا پر مزنه نهال استانبول چت کن نهال پاریس هه مسکو هه برلین هه یعنی فستیوال مدی زده بونه ایدی پرهن افتشته که خوشه و براسی چقدر زخت سر دولت سخت اف آشتی بردام که دارم و هیدی هی خوشتر به باشتر به زود فکرم یعنی نهال ودره فستیوالا کا کردی یا فیلمان هیا فیلمین کردی یا فستیوالا آمده بنابودنگه از سیمین تل درخستن تو هاتی ورچه تجبو چه هاتی آرمان جاته که تو هاتی وی فستیوالی چی بو؟ از لإزمير رتنم بس شو لكي من الفرهابي أو 15 رجال الفرم هفتيه جي از الفرم از مروفكي هنرمندم هنرمند جي لازم 7 شاخن صنعت یک جوانج سينمايا gerek az bu hemi filman hemen mis tamaşa kiriye evji bekata ki gelek hoşa evji beştar dibim. تحس كيجي السينما كردي فيلمين كردي يعني السينما جي حف شاغان يكه بجوارا قلت يعني وك از müzisyenim amatör müzisyenim mala خدا yani az profesyonel değilim بس sinema zav az علاقه ما پیرا hemen همی فیلم کردان پرانی بهمان گوبادی تماشا کردیه و حزم لهیا بکی سینما کردی آستا کوتی خواستن گیشت و آستی یا هیچ گلک کار بکن ما گلک هیچ مایا اشتا مایا وقت دولت امروتونه با معروف به دولتی به رخصتنی هیدی چیز بس بابت ما زحفن yani فیلم her kurdaki jiyanavi dipte film ve ki Avrupa'yı da idi ev pen avana idi karnaken jiberku eş nemaya eğer eş tune be filmci çenabın der tune be filmci çenabın ma am hemi kulu derdin jiyana ma hemi her yaki filme جبروی هاوی چه به یعنی بهشتات چه به
سینمای کردی ایشو آزارین 5 سال 100 سالین داوی گلی کرد کو کشاندن یعنی کم کجی قتل من مزن تونه حسباندن inkar asimilasyon دچه بخوازی هات سری گلی کرد سینمای کردی ifade kir bir yani ki derxist peş gelo Yani işe akwas gram boku rasti em benda peçki ne yani ne tiştek işe ki hesan bu anca heşe sanan hati dajin o irote dajin yani ne hesan bu جبركو زور هات بما انسان زور هات هنرمندار زيادتر زور هات جبركو لي چاوت بيجي مثلا هر کس هر مجال سینمایی چیروکا جگلی خود داره جبر و تشتی هاتی دجیجی گره اما بکشینه اما چه بکن مثلا دو فیلم مهبو هات نشاندن کسی که دبیجه کو مجار مجبوری سر کشتنی آنجیزه درامه با لی ما چه خوی سوکر ما او نه دست ما دابو آنجی نه رزیبو ما چه خوی سوکر ما به ایشان مزک دید و ما ویسا دید اجبار کو اما گره وان ایشی خوب بین زمان بین سر پرداست بی ما چاوک و هنرمنده که مثلا سترامبیجه که کلام خدا تینزه زمان آنجی خیزکار ام بیجن وی خیزده ام جی هنرمند سینماگر مجبور که ام بین پیشبری پرده آسپی لی مثلا الی سینما نه قاسی ام بیجن شانو حسانه آنجی ایدن سینما هنه که دن زده bütçe زده دخوازه ارگانیزاسyon دخوازه وکی دن لیکولین دخوازه وی هنی که زحمتی دشین لیز باورم پیش روزه ده وی تشتی daha baş terkib hole رجالات کردستان اش بجار ارمیت بشتاری فستیوال فیلمان یا آمده بوی باشه بخیراتی yani ve çava sinemaya kurdi dibin siwane ki da dibin çati ki da bigije hev legorite çiye mesela sinemaya kurdi حالا مثلا سینما کردی پرساتی او بو گرام بو و گاوه بریا فستیوال دیگه ایجا ها و از هیویدارم پیش روزه نتنه بریا فستیواله بلکه ام همو کم بنه وکو گوتی سیمیناره که چونه که بابت سینما کردی ام با آخبه چون سینما کردی سینما که ام بیجه مدرنه 40 سال 50 سال هاتیه بلکه صدان ساله بس 40 سال 50 سال ام دخوازم فیلم ها چیکه نه کو دنیا دچه بو آلیه ای آی ام دخوازم کلاسیک yani ام فیر بونه کلاسیک فیلم ها چیکه یعنی سینما کردی متخه بیرا و هنده کو خمو درد کردی همو نوان فیلم ها تینه دیتنه بس از دخوازم گوهرتنک چی ببکم کمی که بحثا جیان و رنگ و خاشی سینما کردیش بکن یعنی همون جاره نبیجم من حوالی میگه نکرد هم دو بیجم چند فیلم کردی ببینه بیجه بحثا کی جان کوچ بریه بحثا کی جان شریه یعنی سینما کردی برکی بناو شراحت یا ناس کرده از بیجم یعنی آگاهی سینما کاری ما سربه هنده هیا که ما گلک زیده هنده تشکوتیه بس تیما خوب بدل بکن تشکی نو بیننا سینما کردی جنین کرد چقدر دناب سینمای یا کردی دا جی دگرن یعنی بقاسی گوته خواستن جنین کرد دناب سینمای کردی دا جی دگرن گلو برقت گلک کم بو اما نها هدی باشت به یعنی نهال فستیوال آمده و چل کسی که نام فیلم ها بشتر بونه جنن یعنی از بجم نویه و سرکفتنه که و از دزارم جن بینه میدان جیدی خلاص ده همه سینمای جب گرنه دسته یعنی افتشته که خوش از حس کم مثلا لروج هلات
نها هم آلیا اکادمیک آلیا تئوری و جن گلک هاتن کتنا سینمای و نویسکاریت کن در هنریت کن و از پیش رو جوانه گلک باشت بینه ادی او دم بری نمایا که ام بیشن پیشوان دید گرتن نظام چه مایا سر ابا انسانه یعنی بخوازه دم بخوازه دبه چه دبه فیلمات کتبه بشتاری فستیوالی بی قلت شد که تتخوازید فیلمی دا چه و بیجی یعنی جی فیلمات چه پیامه ده جواکی فيلم من سبح راؤول ميكو انها زحابوه بحثا انسان وطبيعته دكا وطبيعه هر شكل انسان ديجرنا فيلم من وداويه جهويه كتشتكات بياماوي لسر انسانك واجي كو تشندا برحمي عاجزيه مثلا طبيعته بكي وطبيعه جيتا بكات يعني بياماوي سركي اويا بشي چني پیام دجي هنا يعني فیلم کی نه تنها یک پیامه که سه بعدیه یعنی سه چهار پیامی هست yani pevajoy ko amtedana kurd nezi hev kirine ve yekitiya gişti kongre ka gişti şebeli idi sinema kurd nezi hev bibin o bruhaki kolektif u komunal ve xabata xo bereva bin ve tişteki şanaz nebe یه تیشکی گله که شاناز ببه ام گره کل سر بی بفکرین جه ام گله مجبورن ام ورن جم هفجی مثلا از هفته که بری لحولی بوم من لوی داری فیلم خان نشان دا لیره نها لوی داری فستیوال کی نوه یا نوسه جنوب دست بکریه یعنی ام دکارم بیجن او براستیجی او پیوانجو نو دست بی نکربا او فستیوال لوی داری بلکو چه ندبو از من ند کاری بگو از بچم حولری قال ند کاری بگی هجه برهمین ما یعنی ام وجی فهم دکن دزانن کو همو تشت گریدایی هفدیه راسته مسئله می سیاستی کو چارەسەر نبو او تاثیر اوی لسر هنر دبه لی رولا هنر جی تشتکی جدایه ام جی گرکه وکه هنرمند وکه ارگانیزاسیون فستیوالین وکه خودی برهم ام جی عالیه کی و پیوژوی پیش و ببین مثلا ایروجی ام آخفین مثلا چما لبحر رش ل یانجی لانقره یانجی ناوند آناتولیه چما ام فستیوالی کی فیلمین کردی چه نکن چما لزونگولداک چما ل ترابزونی فستیوال چنه به یانجی ام لوی داری فیلمین ترکان بینن ایکو لدیجی ایکو کردان رخنه دکن لوی داری وارن ام نقاش چه بکن یعنی پیوژوی کوسان لازم نازی زانی تماس کی نو لازم جبو ما چاواکو سیاستی مثلا او د استا بلنتا مثلا د نوبرا باشلو öcalan را پیوژه کنه دست بکریه نوسه یعنی او سالک بری دو سال بری کسی او خیال ندکر لی راستیا و ارنگاری لازم بو کتی شکوسا بویا لی امچما وی د هنر د چنکن د نوبرا هنرمند د نوبرا سازین هنرمندان د چما هنری د چما چنکن یعنی proje usa gerek em bafirinin û di praktîkê de jî nesekinin çêbikin yani. Sinemagerên Kurdistanê nexşeya Kurdistanê di nexşeya Kurdistanê de erdnîgariya Kurdistanê tiştê ku hatine qewmandin her filmek û belgefilmek çîrokeka xwe heye têra xwe vegotiye an jî gereka hêjî gelek bixeftin sinemagerên Kurdistanê yani mijar em bêjin çi bikî di nav 36 شێوازان دا تێت گونجاندن وەک تو بێژی ئەس بەحسا ئەوینێ دکم لە هەر دەرێ بەحسا ئەوین هەیە وەک چاوە هەلبەسوانێن بەرژی بەحسا ئەوینێ کردنە سینەماگەرژی دکارن فیلمێک چێ بکن فەرق ناکە لە کوی دەرێ کیژ وڵات بێ بەحسا ئەوین بێت ئەما نێری ناوان دکارێت جودا بێ ئەوینێکە کووردا وەک مەموزینێ وەرە نیشاندان کو مرۆڤ ئەگەر دید یەکە بیانی دید ئەو فیلم دەبێژێ لە وڵات تێمەژی تشتێک وەک ئەویا هەیە چخواس خۆشە و پێرا تێکەلدار دەبێ بۆ مەژی هەر وسایە دەما ئەم مینا دەبینن فیلمێک بیانی دەبینن وەک تاکێکە کورد وەک کەسێکە کورد ئەمژی دشبهێنن بە چاند داخوا دەبێژن لە جەم مەژی فلان چاند هەیە دشبهێنمە و لە گۆرویە بەروێ ینی دەبێ هەر نیگاریەدا ئەم نکارن بێژن و چیرۆک خلاص بوونە ji بۆ نێرین جودانە و ئەم بە نێرینên xwe nû yê taze yên ئەم بێژن تایبەت هەما چیرۆکên ku berê qewmîne dikarin bi şêwazek din bibêjin ve gotina wan çîroka dikarê balkêş bê û ew dibe sebeb ku tu dîsa di hema çîrokê ku tu dibêjî evî ne ama dîsa lê dinêrî tu zanî dûmayek ya dawiya wê çi ye ama lê dinêrî û kêfxweş dibî bi şêwazek nû ji bo ku hatiye honan din evînin hestewarî ne qewmîne evînin qehremanî lehengî jî qewmîne wek nimûne بله بله یعنی هەلبەت من وەک مینا گوت دیارە مینا ئەم
بحثا کاراکتری دکن کو هول ده ولاتی کی رزگار بکت دگلک ولاتا ده بخواد چکرن مینا فیلم گاندی هیچ حتیه چکرن ل اسکاتلند فیلم یک دنیا حتیه چکرن ل لگور هریمن جو برجو ولاتین جو برجور هر کس شخورا فیلم یک چکریه او جمره جی پیوستا مینا فیلم نوسا جی ورن چکرن او وق مینا که یعنی ام تنه بحثا اوینه ناکن یعنی او اوین کاره اوینا ولاد به اوین کاره اوینا حس کرنا نبردو مروادا به حس کرنا نبرا مرو آجل به و گلک تشته دن و مرو خوازا بخواه و گلک بالکش او ایرو ام دبینن مینا د روشلات ولات د ام دبینن گلک جارا فیلم سرکفتی کو بحثا هستیاریا مرو و خوازا یا جنگت کت مرو گل آجل کی کوچا وک هفدچن مرو یک هول ده آجلک رزگار بکه و ده هم آدمه داجی مینا او يعني روشة أو مروف وق عجلة بخواه بلكي أوجي بربناف شون دچه أو مروف يا أو تاجي هروسا أو وق هفشون جارك دن يعني دبين نيرين يجنو جمراك وأم جارك دن شيروكين كل هر دري دنيا جاتنا تشكر أم جارك دن بنيرين أخوة بشواز يجنو دي سبب بيجن بروي أو تج وصادقك وأم بيجن دي سب طيبتها دي سانوية وخلاص نبوية تماشاوان هجا ام وی اوید گیجین داویا برنامه اخوه ایرو اف بابت و مجارا گرینگ بو کل سر فستیوالا فیلمان آمده آنجی سینماگریا کردی و کردستانه ام آخوین شخوات پرس و برسفین مداج دید کو بشتاران بخواه بزلالی پیامن خودان بالدکشین سروه که کو سینمای کردی ایرو شونوا لسر روح کومن کلکتیو بونه وره آواکرینش نو وقت ساز بکه دا کو هن بهتر ج ایشو چیروک و جانن لکردستان را به برسف او هن بهتر بلگه فیلم و فیلمین سرکفتیتر چه بکه ام وی آواید گیجین داویا برنامه خواه حتی برنامه کردن هر شاد و بختوار مین